تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ ساݙا وی ہک یار سی، کوڑا ساݙا پیار سی، جھوٹ نہیں سی۔ السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ کچے دا ماحول۔ محترم، کیا حال ہے؟ ٹھیک ہے، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ہے جی سارا کچے دا ماحول تے اے ہے میرا دوست جیندا ناں ہے سجاد حسین سہو۔ ایندا چاوݨا ہے گھاہ، گھاہ کیڑھا ہے؟ باجرا چاوݨا ہے جی۔ تے پہلے اے چا گھناندا ہائی ریڑھی دے اتے، تے لیکن ایندی جیڑھی ریڑھی ہے او تھئی کھڑی ہے خراب، تے میرا خیال ہے پنچر تھئی کھڑی ہے۔ میں کو آکھیا جی توں اپݨے گھروں رکشہ کڈھ آ، میں آکھیا ٹھیک ہے، کوئی مسئلہ ہی کونی۔ تے ہݨ ویندے پئے ہیں ایندے رقبے دے وچ، ایندی زمین وچ، تے چاوݨ ویندے پئے ہیں باجرا۔ تے تہاکوں سارا کچے دا ماحول ہی ݙکھیسوں تے باجرے ݙکھیسوں تے آہا، بڑا خوبصورت ماحول۔ تیل ختم تھئی ڳیا ودا، توں گیئر توں گیئر لئی آندا ہے۔ اوئے گیئر، او کر، مائنس کر۔ اے، ہک منٹ، ہک منٹ۔ کلچ گھڑ نا۔ اے، ݙوجھا تیل بند تاں نہیں ودا؟ صبر کر۔ اس ݙیہاڑ تے میں پوایا۔ ودا بند ہے، ہݨ نہ کھولے۔ نہیں، نہیں، او تلاں کھلا ہوندا ہے۔ تلاں کھلا ہے؟ ہاں، تلاں تاں کھلا، اوندے اُݙے میں 200 دا تاں پوایا تے۔ چکر۔ 200 دے۔ تے ہݨ کک مار۔ ہݨ تقریباً ٹھیک ہو۔ اچھا، او تاں ودی راہوے۔ بس ہݨ ٹھیک، ہݨ آرام نال ونڄݨ ݙے۔ اوئے، انہاں وچ ٹرالے دی مشین کڈھ گھدی؟ انہاں ٹرالے وچ مشین کڈھ گھدی؟ کیا شے؟ گݙی ویچ چھوڑی نے؟ کیوں؟ بس ایہو کجھ۔ بھئی، انہاں دے وچ نوٹ کونی۔ ہیلو گائز، ہیلو ویور، السلام علیکم۔ اے ہئی او راہ دا منظر، کچے دا ماحول، جیڑھا کہ تہاکوں اساں رکشہ میرا دوست چلائی آیا تے میں پچھوں ویڈیو بݨیندا آیا، تہاکوں ݙکھایا سے۔ اساں ہݨ بور دے اتے پہنچ چکے ہیں۔ میرے دوست دی ہئی ریڑھی خراب تے میکوں کیتا سی فون، بھئی میرے نال ڄل تے اپݨا رکشہ گھدی آ تے اساں ڄلوں بھئی گھاہ کپݨ۔ چلو میں آکھیا ٹھیک ہے۔ اساں پہنچ چکے ہیں اوندے بور دے اتے تے ٹریکٹر ہل وہیندا ودا ہے تے او کپیندا ٻیٹھا ہے گھاہ۔ تے اس رقبے اچ میرا خیال ہے بھئی کݨک واہوݨ والی ہے۔ تے بہت ہی خوبصورت اور دلچسپ کچے دا ماحول۔ تے ڄلدے ہیں اوندے کول، سڄے کولوں، جیڑھا او اتھاں گھاہ کپیندا ٻیٹھا ہے۔ تے ناں تاں اوندا ہے، سدھا ناں ہے سجاد حسین، تے اوکوں سݙیندے سجا سجا ہن۔ تے صاف ظاہر ہے میں سجا سݙݨا ہے، ٹھیک ہے۔ تے ڄلدے ہیں اوندے کولوں تے لیندے ہیں اوندے نال گپ شپ تے تہاکوں ݙکھیندے ہیں کچے دا ماحول۔ سارے نال رہسو۔ تے جیڑھا او ٻاجھرا کپیندا پئے، او ٻاجھرا تہاکوں ݙکھیندے ہیں، کہیں نہ کھاتے دا ٻاجھرا ہے۔ پتہ نہیں مال کیویں کھاندا کھڑا ہے۔ میرا خیال تاں ایویں آہدا ہے بھئی، مال کوں ساوا چشمہ لوا کے کھویندن تاکہ انہاں کوں ہرا ہرا ݙسے۔ تے ٻیا سݨاؤ، ٹھیک ہی وے؟ طبیعت صحت تہاݙی ٹھیک ہے؟ تے جئیں اگر میرا چینل ممتاز شام سبسکرائب نہیں کیتا تاں او میرا چینل ممتاز شام سبسکرائب کر گھنے اور لائک he میکوں ݙیوے اور ویڈیو کوں شیئر ہی کرے۔ میری اکثر ویڈیو جیڑھے ہن، او فن دی ویڈیو ہن، مزاحیہ ہن، تے ولاگ دی ویڈیو وی ہن۔ ٹھیک ہے۔ توں تاں بالکل چاچا فٹ ودے ہیں۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ودے؟ طبیعت صحت؟ اڄ کل کیڑھا کاروبار؟ اڄ کل چاچا رکشے چلیندا رہنا تے ماڑے موٹے ویڈیو بݨیندا رہنا۔ چاچا، تہاݙی کتنی عمر ہوسی؟ میݙی عمر دا بیڑا صحیح کائنی، جو اڳے پڑھائیاں کوئنہ ہن۔ ہاں۔ جݙاں غدر پئے، انداز ہے یا 12، 13 سال میں ہم۔ اچھا، جݙاں غدر پئے۔ اچھا۔ پہلوں۔ اچھا۔ جݙاں غدر پئے، میں اتنے کراڑاں، کراڑیاں دے ناں، یکاں دے مطلب میں توں آندے۔ اچھا۔ ہاں۔ اے ساتھ ہوئی تے میندی رتے تے فلانے تے جی قوماں ہے نا انہاں دیاں۔ ہاں، ہاں، ہاں۔ ڈھڳ ساری عمر ہے میݙی، ہݨ اڳاں توں آ حساب تے۔ اچھا، جݙاں پیا ہے، غدر پیا ہے تے انگریز، ݙوجھا پہلے انگریز ہا نا۔ اچھا، اے انگریز حکومت ہے؟ ہاں، انگریزاں جو ہے، آندے ہن، کݙاں انہاں دے گھوڑیاں تے چڑھ کے ٹکاویاں ݙیندے ہن، انہاں دے، میکوں یاد ہے۔ اچھا۔ ہاں، اے تے اس توں بعد یعنی کہ مسلمان ایݙے آ ڳئے تے ہندو اوݙے لڳ ڳئے۔ اے تک جیڑھا سارا منظر ہے، تک اچھی طرح یاد ہے۔ جی، کمال کرے، میں نماز ہی پہلے پڑھدا ہمی، واجب کون ہا بھی، تاں ساکوں پیو میں ایہو کریندا، میں نماز ہی تھوڑی بڑی، علاج بار دا پتہ مذہب ݙاڈھا نہ ہوئے، کندھی نہیں۔ میکوں کل وانگوں یاد ہے۔ اچھا۔ ہاں۔ تہاݙی عمر ہݨ کتنی ہوسی تقریباً؟ ہݨ بس اڳاں چا ڳݨ توں، 13 چلا یا 12 چلا۔ یعنی کہ 1947 توں ڳݨ اڳاں؟ ہاں۔ 1947 دے وچ توں 12 سالاں دا ہاویں۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ تے یا سال اتے یا جے تلے اے تے کوئی نہیں۔ اچھا۔ ہاں۔ تے پاکستان کوں بݨے تھی ڳئے ہن۔ اوئے، پاکستان کوں بݨے کتنے سال تھی ڳئے ہن؟ 1947 توں ہݨ تک۔ 74 تے 10 84 تے 7، 2۔ 86 سال دے وے؟ اچھا۔ میکوں درد پئے ڳئے، میکوں انہاں ڳبھروآں تے شاں شاں نہیں پوندی۔ اچھا۔ ہاں، یقین کریں۔ تے تساں اڄ کیڑھا کاروبار کریندے ہو؟ ایہو ہل، بھیݙاں، چوکھر، کم ایہو، ڳاہ، ایہے جیڑھے دنیاوی ہن نا، زمیندار کے کم کریں۔ اچھا۔ یعنی ہݨ، ہݨ؟ ہݨ ایہو کم کریں، مطلب کہیں کماد چا ولایا تے کہیں بیج چا سٹا تے ہݨ ایہو کم دا ہݨ ایہو۔ ہاں۔ وچوں تاں سبزی وہی نہ رہیا۔ سبزی ہے۔ تے اپݨا ݙساؤ نا، ناں ݙساؤ نا، تھوڑا ناں۔ میں ناں اللہ بخش۔ اللہ بخش۔ جی ہاں۔ سبزی ہݨ تھوڑی باری، اڳے تاں زیادہ ساری ہوندی ہے۔ ہاں، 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 ہاں۔ بصل، تاؤں ہر بلا جڑی ہے۔ اچھا۔ کوئی عوام کوں کوئی نصیحت کریسو؟ بھئی کیڑھا کم کرن؟ اساں تاں اتنی لائف گزاری کھڑے وے۔ اساں تے آکھسوں بھئی اپݨے کاروبار کوں، اپݨے مال دے اتے، اپݨی زمین تے ٻنا کہیں دا نہ ٹاپرن۔ جیڑھی ساݙی امداد ہے، کہیں دا مطلب ہے چوری، حق نہ کھاون۔ ہاں۔ ساݙا تے ارادہ تاں ہݨ اے ہے تے پہلے دا تاں پتہ نہیں، کچریاں پٹیندے اس ہک مثال تے۔ ہاں، ہاں، ہاں۔ ہݨ تاں ہر اولاد کوں یاد نہیں، اولاد گرم تھی ویندی، اساں پاسے تھی ویندے۔ نہیں منیندی تاں پرے تھی ڳیا۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ ہاں، جو اڳوں کر تو آدھے سوٹا آندا۔ ہاں۔ اچھا، کہیں دا ٻنا نہ ٹاپرن، کہیں دا حق نہ کھاون۔ نہ، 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 نہ۔ بھیݨ دا جیڑھا حق ہے، او ݙیون۔ ݙیون۔ دھیاں دا جیڑھا حق بݨدا ہے، انہاں کوں محروم نہ کرن۔ بالکل، بالکل۔ انہاں دا دھیاں دا جیڑھا رقبے جو پیو ماء دی وراثت جیڑھا بݨدا ہے۔ او بالکل اساں ݙے ݙتا ہوئے۔ اچھا۔ ساریاں کوں۔ ہک ربو دی ماء جیڑھا کوئی نہ گھدا، نہ انہاں دے پئے، او پئے انہاں دا۔ اچھا۔ باقی تساں اپݨا حق ادا کیتی کھڑے ہو۔ اللہ۔ پر اتھاں رقبہ کتنا جیڑھا تہاݙے ناں ہے؟ میݙے ناں ہوسی 9 کلے ہوسی، 10 بس سائیں۔ اچھا۔ تے اپݨے جو سارے اولاد دے ناں کر چھوڑا؟ نہ۔ اچھا، کونی کرایا؟ اے پیو دی وراثت جیڑھی او کرائی ہے۔ ہاں۔ تو حال ݙے تاں توں آپ سیاݨے، اساں تاں کملے جیہے ٻڈھڑے آدمی۔ حال تے ایویں کوئی بھرا جو کہیں پیو کوں جو آکھے، او مندا کڈھے، میں نہ کردا، مطلب ویڈیو تے لڳا ونڄے۔ ہاں، ہاں، نہیں، نہیں۔ صحیح ہے۔ چپ کر کے۔ ہاں، ہاں، ہاں۔ بس ایہو کوئی۔ اولاد ہی سکی، پتر سکا، مندا کڈھے، ٹر کے لڳے۔ ٻیا بندہ کھڑا کسے کجھ نہیں آکھا، میں کھلے جلنے۔ ایویں ہے۔ ایسا کم کرو۔ اولاد دے وچ تہاکوں کیڑھا پتر تیرا فرمانبردار؟ بس سارے ہن، اولاد اوہی فرمانبردار ہے۔ سارے فرمانبردار ہے؟ نہیں، مطلب ہے زیادہ زیادہ اقبال۔ اقبال۔ او عزت کریندا۔ او عزت کریندا۔ سمجھدار بندہ ہے، ذمہ وار بندہ ہے۔ مطلب ہے، بھیڑے چنڳے کول ٻاہندی ہے، ٻیا ظفرا او وی ڄݨے ٻئے کونی تے ہکو جیڑھا تے کوئی ہے بھئی او تے ہے، باقی ظفرا او ڳیا کھڑے تے کنے کویت کتھائیں تے کنے جتھے چھوہر ڳئے کھڑے ہیں۔ قطر؟ ہاں، ہاں۔ قطر؟ او قطر ڳیا۔ اچھا۔ تریجھا مہینہ۔ اچھا، ٻیا جبیدہ ودے، ٻئے وی ٹھیک ہن۔ او جیڑھا نا وݙے توں چھوٹا، او مطلب ہک ݙو واری بݨدے ہن۔ آواز تاں سݨ گھدونے، اساں چپ کر ڳئے۔ ہاں، ہاں، ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اسیں آواز کڈھدے تے بس او ݙوجھی ہوندا۔ اسیں بندے کوں آئی میں تے ایں مارے ٻیڑا نماز پڑھی، ٹکر کھادا، آ کے اپݨا ٻنا پرائے دے انوں پئے، ننوں پئے، کہیں دے ٻنے تے آپ او ڄاݨ تاں میں ٹپا گھن نہیں مارا۔ حالانکہ اڳاں جواب ݙے۔ اڳاں جواب ݙے۔ ہݨ فقیر صاحب دے پاسے تقریباً، تقریباً انوں دادے دی پئی ہے، انوں ساݙی پئی ہے۔ تقریباً 2.5 کنالاں، 2 کنالاں پئے منگ منگ تھکے نے۔ قبضہ کیتی پئے؟ اچھا۔ کیا آکھی بندہ؟ اے جے بندے کوں آکھ، او تاں کھلݨ لڳ نہیں پئے۔ صحیح۔ پر جیڑھا اللہ ݙیسی نا، انہاں رقبے دی ݙے ݙے۔ سال دی چوکھی فصل تھی ویندی؟ اڳے تاں ڈھڳ تھی ویندی، ہݨ ہی ڈھڳ ساری تھی ویندی۔ میں ڳݨی تاں ہݨ کݙاں نہیں، اقبال خان ہوندے۔ ایندے وچ ڳنا ہی ہوندا ہے، کݨک پرت کݨک تھئی میرے خیال ہے 2.5 کلاں دے وچوں 50 ٻوری، 2.5 کلاں چوں۔ یا کنال ودھ ہوسی یا گھٹ ہوسی۔ تے ٻئے پچھاوڑے پن 2 کلے بݨسن، اوندے وچ میرے خیال تھین 30، 32 ٻوری۔ ہک ویری یکا کماند ہے۔ سارا کماند لائی پئی؟ یکا کماند۔ ٻس 2، 2.5 کلے کݨک لائی پئی۔ کݨک کونی؟ ہے 2، 2.5، 3 کلے۔ اچھا، کھاوݨ واسطے؟ کھاوݨ واسطے۔ قرضے واسطے ہے، وجہ بجڑا۔ لہے سی کماند تے ݙیسوں، کݨک تے ݙیسوں، ایویں اڳاں پچھاں تے کریں نہیں کون۔ ہاں، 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 ہاں۔ بس اے انداز۔ ہاں، دنیا دا لین دین ہے۔ لین دین۔ لین دین تاں بھائی ہر بندے نال ہے۔ اے ڳالھ میں آہداں، وݙی او آ، اڄ تائیں اے ݙیوݨے ہنس، اڄاݨی لوکاں دے، میں آہداں بھائی ایندے 20 ݙیوݨے نوں 10 ݙے، میݙی اکھ ایں تے نہیں چلدا۔ تے اکثرا ودھا لہائی ہݨ کوئی تھوڑے گھݨے آ رہن، اٻاہلا کہیں دے اڳوں نہیں تھیا۔ ہاں، ہاں۔ اے ہوندی مطلب ہاں، جذباتی نہیں تھیا۔ ہاں۔ توں نہ آویں یا نہیں ݙیوݨے، باقی آلے۔ ہݨ میں کیڑھی تیری ڳالھ کراں؟ 6 کنالاں دے پیسے ݙتی ودے تے انتقال نہیں ݙیندے۔ اچھا، مل کیتیاں؟ مل کیتیاں۔ انتقال نہیں ݙیندے پئے۔ پیسے کلیئر کر چھوڑے۔ پیسے کلیئر۔ پیسے میں ݙتے۔ اچھا، جیڑھا آکھے روپیہ ݙیوݨا میں ݙو ݙینا۔ اچھا۔ اے تاں ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ اڄ نہیں۔ اے بات انہاں دے زیادتی۔ بابا جی، میں نا بے وقائی ہے، تساں آپ سمجھدار آدمی، اڄ ݙے بھیݨ چو تے گھن بھیݨ چو۔ ہاں، ہاں۔ اے پراݨی گپ دی مثال ہے، ہاں۔ ݙے بھیݨ چو تے گھن بھیݨ۔ میں جتنے کم کرنے، اڳلے ݙے نازے، تاں ہن 2 کنال او حصے دیاں پئیاں تاں بخشاں دے ناں۔ سارے ٻیڑے بلیٹ ہے۔ تے انہاں کوں پیسے چھی گھدے نے۔ پیسے چھی گھدے بعد آ ٻیٹھے۔ وہائی ہے انہاں، وہائی ہے، مسور سزور کوئی گھن ڳئے۔ میں آکھیا ٹھیکے ݙینا۔ میں کہا، او زمین پئی پیسے سارے۔ اے کتھے ہن اللہ؟ ایہو نازا پدو ساݙا اپݨا۔ کیا پچھدے ہیں اللہ دا بندہ؟ 2 کنالاں جو ہن تے بھاویں، او تاں اوویں کوں پتہ ہے نا۔ بھئی کتنے کیتے پئے؟ 100 نہیں، ݙو نہیں، چار نہیں، پنج نہیں، چھ نہیں، 8000 ہے، 10 ہے بھئی ہے۔ کہیں 2 کنالاں دے پئے، ایہو کوئی کم تھی۔ اچھا۔ ٹھیک ہے چاچا، مہربانی، تھک پیو سے۔ بس۔ ساہ کڈھ توں۔ اے تیرے صحت دا راز ایہو ہے بھئی توں کم کریندا رہندا۔ ہاں، صحت دا راز ایہو ہے کہ بھئی توں بس میں جیڑھے نا ٹاپر شاپر کر کے ٹاپر کیتی، جے ݙاڈھا کم نہ ہویا تے بھئی، گند وسݨ جو پٹا چا تے ٻائی ہو جیاں کم۔ پرائے ٻنے تے خدا نہ ݙیسی جو آپ ڄاݨ تاں کوشش کریں۔ ہاں، اللہ کوں جواب ݙیوݨے، مر ونڄݨے۔ مرݨ دا پتہ ساکوں ہوندا تاں گناہ کیوں کرے؟ ہاں، اے تاں ہے۔ اساں موت کوں بھل ویندے ہیں۔ بھلے ودے ہیں بلکہ۔ ہاں، تے مرنا۔ اچھا۔ ٹھیک ہے چاچا۔ مہربانی چاچا، مہربانی۔ شکریہ۔ مہربانی چاچا، مہربانی، شکریہ۔ چاہ ہݨ پی کے آئے ہیں۔ اے ہن بزرگ اللہ بخش صاحب ݙسیندے پئے ہن کہ میری صحت دا جیڑھا راز ہے، او اے ہے کہ میں ٹاپر شاپر کریندا رہنداں، نالا شالا کھلیندا رہنداں، سبزیاں وہائی رہنداں، بیج شیج میں سٹ گھنداں، میری دید ہی ٹھیک ہے، صحت میری ٹھیک ہے۔ اے ہے میری صحت دا راز۔ اور ݙسیندے پئے ہن کہ بھئی مر ونڄݨا ہے ہر بندے، تے کہیں دا حق نی کھاوݨا چاہیدا، تے کہیں دا ٻنا ہے یا زمین دے اتے قبضہ ہے، اے نی کرݨا چاہیدا انسان کوں۔ اے گھاہ ہے، گھاہ تاں سارا کپ ڳئے۔ او میں او بزرگ دی ڳالھ وچ کھڑوتا ریہاں، گھاہ او اپݨا سارا اتھوں کپ ڳئے۔ اے ہے جی، اے جیڑھا رکشہ گھن کے آئے ودے ہیں اساں، اے گھاہ کپݨ آئے ودے ہیں، سکا سڑا ہویا گھاہ۔ تاں او ڳیا ودے رکشے والے پاسے کہ میرا خیال ہے بھاویں پاݨی پیوݨ ڳیا ودے، او اݙے ڳیا ودے، او میرا خیال ہے واپس آندا پیا۔ تے اے جی میرا جیڑھا دوست گھاہ کپݨ آیا ودے، سجاد حسین عرف سجا صاحب، اے پہنچ چکے ہن۔ اے ہݨ ݙیکھو، اے گھاہ آہدا پئے، اے 7000 دی کنال اساں وچیسوں۔ اے اللہ واسطے ݙسو بھئی 7000 دی کنال، اے کیڑھا بندہ گھنسی اے گھاہ؟ 7000 دی کنال آکھیا تاں گھاہ وچیسوں، میں ہک ماء دی نصیحت ہے۔ تے پیسے پیڑ تے گھنسوں۔ میں بندہ ݙاتری چا کے تے ایندے کیار اچ ٻاہسی، تے 7000 روپیہ اوندے کول گھن گھنسن۔ ہاں۔ تے میرا خیال ہے اس توں پہلے انہاں نا سٹے کپے ہن نا، سٹے کپے وے نا؟ ہاں۔ تہاکوں انہاں دے میں سٹے ݙکھاندا جیڑھے انہاں دے 2 کلاں دے جیڑھے سٹے انہاں وچوں کپے ہن نا، تہاکوں میں او پراگریس ݙکھاندا۔ تہاکوں میں انہاں دی ساری شے ݙکھیساں۔ اے او 2 کلاں دے سٹے کپے پئن ویور، جیڑھا کہ اتھاں ہݨ تھریشر، اللہ دے ناں تے ݙسو، اتھاں تھریشر آسی، اے سٹے کڈھاں۔ اے او سٹے ہن جی، جیڑھے انہاں 2 کلاں دے وچوں انہاں دی اے پراگریس ہے سٹاں دی۔ ٹھیک ہے۔ ہاں۔ چار کیاراں چوں انہاں دی ریڑھی تھئی ہے۔ ویور، چار کیار، انصاف ہݨ تہاݙے تے۔ گھاہ ایݙا ڈھکا ہویا ہے، پراگریس والا گھاہ ایݙا۔ نظر لڳے یا پاݨی نہیں ملا، کھاد نہیں سٹی۔ ڈی اے پی دا گٹو ہے ویور، اتھاں 8500 دا، 8500 دا۔ تے انہاں وچ بیج، ایندے وچ گھاہ چ انہاں کھاد کونی سٹی، تاں الٹا آہدن کہ گھاہ کوں نظر لڳ ڳئی ہے۔ تساں ڈی اے پی سٹو رکھان، نظر اگر لڳدی ہے، نہیں لڳدی۔ کمنٹس وچ ݙسیسو کہ ساݙا اے جیڑھا ولاگ ہے، تہاکوں کیویں لڳا ہے؟ اچھا لڳا ہے، پسند آیا ہے یا نہیں آیا؟ کمنٹس وچ ݙسیسو۔ ویور، اساں گھاہ دا رکشہ مکمل جیڑھا کپݨا ہئی، اساں او کپ گھدا ہے۔ تے رکشہ ساݙا ہݨ گھاہ نال لوڈ ہے۔ تے ہݨ میں تہاݙے کولوں اجازت گھنساں۔ امید کرینداں میں کہ تساں میݙی ساری ویڈیو ݙٹھی ہوسی اور تہاکوں پسند آئی ہوسی۔ ٹھیک ہے، اسے دے نال ہی ممتاز شام نوتا کوں تساں ݙیسو اجازت۔ نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال ملاقات ہوسی۔ اس وقت تک ممتاز شام کوں تساں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔